سلامتنا تقبلوا فنونا بمكتل تركب زخبركم تعزبتنا كم يتمسيون لومي قدام 10 مسكرم ساعة 9 استلالوه هاجراون زيناتات تحيز لكم قريبة زلخو ماكدا حقوسي نمكتلكم بخبرين نعدمكم بقندي أرست زينة فيلم عبد عدو خلان ندقر قسم مسرح ممهارن مستمهارن مدفع تزنتيو حبر ورديت ممهران من معبال زعلم عودة زته عبس مرات قانعهم أب نوزبا عرزا مسمت توزمنا ومسارحيتات أقلقلوت تعنا أننا معبلن ناس فتحن كم زمت تحبيرون محدار بريزيدنت دونالد ترامب إسرائيل واقاش بشنة ب4 بليون دولار أصقر كشت الله مدب كم زلو تقاليحهم منقص روسيا نفرتي وقع هاجرون كل أير إستونيا كم زد أحسا نز قرب كسين تيقوا لعلو سمت زي نقدي أمريكان دو بافريقا أنا بكتما واشنطن نقدا وزر أكايدهم زرزر زينام بيت صحفة تمرتي أب نوزبا عدو خلا أب عمت تمرتي كل تشحن 24 كل تشحن 25 أب مسرح ممهارن مستمهارن زقات أمت أقامات بمللاي فتحنا من دايز على مركب بعسرت شمونت مسكرم أب عدو خلا بعسرت تشعة مسكرم كأب إندا جرجيس أكايدوم حلفت بيت صحفة ممرتس فايسباتو أب زغربو صبصب متأن محلافة متأن وعبيت كريكلو متأن مقرات كم أدي تمرتي كم زنك يبريهم حلفي جنفر تمرتي زوادو بمبرهب تزقي دال دما زمدنا تمهارو ولدن ممهرانن كمون محدرا بيت تمرتي كحيل بمزخخر بلجاتات كان دخمتات كان بقبؤ مقمقم زوت المدبات بعوت متكبار مسرتاوي كان زخونه قليصوم تساتفتي بوغنوم زارغا صدقاتاتن مصحفتن فتح كناديلو كمون قصر زيبلن ابيت تمرتي كسرحلن تلابيوم بخال وغن اب نوزو بعد خلا اب ترا طعي زمدنا اسرحتن سرحتنياتاتن اب وصيتاو سرحن اغلغلوتن زتكور استمرو بعسرت شموت مسكرم اب اداراش عد بقيع توهيبو كابج أنفر منيستر عيون محبرة ودحنتنا طور زنا ولد أملاخ أب منجو أسرحتن سرحتنياتن تعيزم دنا مزهلو عاد مع السرح كم زعمن بمتقاس أبز مدايزي بعتب كسرحن حقا وعلك هلون أسخاخيروم وكل بيت صحفة عيون محبرة ودحنتنا بتينو الزباء طور زنا في السهيب وغنو واننتي تكالات مسلات سرحتنياتن مخبارن حدقا أبوتا سرحن مكل خالن قدام نتيبهم كسرحو أسخاخيروم حبراو رديت ممهران بمعبال مسرح ممهرن مستمهرن مدنفع زعل عودة زته بلوص تمرتي بلوص تمهرين مفراي بزبل تيما بعسرت 9 مسكرم أبس مرات خيدوم أبتي وكلتي استفلاليا أكلات منقستي ممهران تمهرون استساتفوا أب أداراش بيت تمرتي دم بسنبز تخيد عودة زته رئيس ممرتا بيت تمرتي ممر نقاسي والدو رزنات ممر سرت حبرة سابن هاجرن سلزخونه ممهران بلوص تمرتي ناب تمهرو أب متحللاف حالة نتاوين كوينوم كعيو أسخا خيروم أبتي أقاد أمين حفشاو كنتات تمرتن مويان ممهرانن زملكة مجلسي باستفرالية مهورات عدومات توهيبوم بزيكازي أب زحلفة أكاديمية عامة تمرتي كل تشعن 24 كل تشعن 25 زنبرة حيالن الدخومان قنتاتن كتنتن كله بقعتن ديسيبلين تمهارون من محياش الدلونات ممهران كلهم أكلاتن كعزز مزخخر غريبو أموداتا تقاباتي أب بقعتن الروم ديسيبلين تمهارو ترى ممهر أب مسرح ممهران مستمهران كمون أمانغو من محدار بيت تمرتن ممهرانن زلو زمدنا زتوكور زت أكايدوم أب نوصبا عرزا بستأتاتو زمناوي مسارحيتات حكمنا أقلقلوت عنا إنا معبلن إنا سفحن كم زمتة موياوين قليتهم نتسبسب وكل إيرينا قبره وتي يوسيف فورتون عندهم أب نوزبا عرزا أب كلن تكالات عنا بحفشا أب كماو هوسبيتال دما بفلاي استأتاتو زمناو مسارحيتات حكمنا أقلقلوت عنا إنا معبلن إنا سفحن كم زمتة تحبيرهم حلاف أقلقلوت عنا تنوزبا نرزور زمون يرينا بزهب حبريتا متتتاو زمناو ممرمري تمحلالفتن زي تمحلالفتن حمامات كم أون نفسو صورات كونتات عشللن زفلتالو ناي ألترا ساوند مسارحي كم استأتاتو أب أصالتون نتأرت حماماتن أو تاوطيد ترخيبو خمزلو قليل
ገሊጹም ብዘይ ካዚ ትካል ጥዕና ማይ ድማ ናብ ማእከል ጥዕና ስለ ዝዓብየትን እኹል ቀረብ መድሃኒትን ስለ ዝተዋሕሰን ህዝቢ ብቐረባ ዘድልዩ ኣገልግሎት ጥዕና ክረክብ ከም ዝሓገዝ ኣብሪሁም ንሓፈሻዊ ኩነታት ጥዕና ኣመልኪቱ ድማ ነርስ ዘርኦም ሞት ኣዴታትን ዕሸላትን ኣብ ግዜ ወሊድ ንምውጋድ ብዝግበር ዘሎ ጻዕሪ ቁጽር ናይተን ክንክን ቅድሚ ሕርሲ ዝገብረ ኣዴታት 86 ሚታዊት ክበጽሕ ከሎ ኣብ ትካላት ጥዕና ናይ ዝሓርሳ ኣዴታት ድማ ብዕጽፍ ከም ዝዓበየ ኣረድዮም ተመሓላለፍቲ ሕማማት ብፍላይ ከዓ ዓሶን ማይ ወለድ ሕማማትን ናብ ዝተሓተ ደረጃኡ ንምውራድ ብዝተዋሃሃደ መገዲ ናይ ጽሬት መደባት ምንጻግ ጸረ ጣንጡ መድሃኒትን ምዝርጋሕ ናምስያታትን ዘጠቓልል ንጥፈታት ከም ዝትግበሩ ገሊጹ ኣብ ንኡስ ዞባ ዓረዛ 5 መደበራት ጥዕና ሓንቲ ማእከል ጥዕና ሓንቲ ድማ ኮማው ሆስፒታል ኣለዋ ኣብ ከተማ ደቀ ምሓረ ካብ ንኡስ ዞባታት ሰገነይቲ ማይ ዓይንን ደቀ ምሓረን ዝተዋጽኦ ሓረስቶት ሞያውያን ሕርሻን መሻርክትን ኣብ ድሕነት ምህርቲ ሕርሻን እንስሳን ዝምልከት ኣስተምሮ ብ16 መስከረም ተዋሂቦም ኣብ ዝዋዶብ ብላዕለዋይ ክኢላ ቁጥጥር ሃብቲ ቦሊ ኣቶ ጴጥሮስ ሃብተ ሚካኤል ብዛዕባ ውሑሳት ኣቕማ ጸረ ባልዕ ሰፊሕ መግለጺ ድሕር መሃብ መግቢ ካብ ዘርኢ ክሳብ ምህርቲ ኣብ ዘሎ መስርሕ ጥንቃቐ ከም ዘድልዮ ብምጥቃስ ሓረስቶት ርድኢቶም ኣስፊሖም ድሕነቱ ዝተሓለወ መግቢ ንሕብረተሰብ ከቕርቡ ተማህጺኖም كيلا لمعت بغلي أتو عندي إرميس بوغنو بزعبا دحنت مقبن وحلل أطاقمان محدرة حرشان أبزهابو مبرهي حرستوت متقام كيميكالات أوكيدوم بهراوي أقبابات كزوتورو تلابيوم أبتي أقاتامي نوحسات أقما مدهانيت انسساز ملكت زرزراوي مرداتاون كمتوهابه وكل إيرينا حبيروم بيت تمرتي كالاي درجة جيندا عب هاجرو ملك قفتنا كالاي درجة ماتريك لعل نتبين نزم مزقبو 25 أبالات 35 36 37 زورياتات هاجرو أقلقلو الشليما رئيس ممرتا بيت تمرتي ممر علي إبراهيم أبزس معقل ترخيب زلو زد تبابع وطئيت مرأيا وهد زعري تمهارو ممهرانن ولدن كم زخوان بمتقاس اتينا يمشلا مدب أب زغطل ناي تمرتي قعزو درخترا كم زلو أغنزيبو حلفي بيت صحفة تمرتينو الزوبا جندع ممر سليمان محمود بوغانو زتوسدن يمتبع تبقسو أمونغو تمهارو قدس كون إيز حدر مخان بمتقاس تمهارو كاب أولتاو صلوا مزنا تحيبهم أب كوليج توادا درتي كخونو أزخا خيروم تشلمتي بقدوم نستخايدولهم نيمتبع مدب مسغان سعرتاتهم أحيلهم كم زنطفو الرقاقيتهم زي صعب زين هاجرات وصايو ኣብ ዜናታት ወጻኢ ምምሕዳር ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ንእስራኤል ዋጋ 6.4 ቢልዮን ዶላር ኣጽዋር ክሸጠላ መደብ ከም ዘለዎ ተቃሊሑ እዚ ዝተገልጸ ሰራዊት እስራኤል ኣወሽ መጥቃዛ ዘካይዶ መጥቃዕታት ከም ዘስፈሖን ከም ዘሕየሎን ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ እቲ መሸጣ 3.8 ቢልዮን ዶላር ዝዋግእን 30 ሄሊኮፕተራትን 1.9 ቢልዮን ዶላር ዝግመት ልዕሊ 3000 ድራዓት መካይንን ከም ዘጠቃልል ተሓቢሩ እዚ መሸጣ እዚ ኣካል ናይቲ ኣብ ሞንጎ ኣሜሪካን እስራኤልን ኣብ 2016 ዝተኸተመ ካብ 2019 ክሳብ 2028 ዝትግበር ናይ 38 ቢልዮን ዶላር ወተሃደራዊ ደገፍ እዩ ምምሕዳር ፕሬዝደንት ትራምፕ ኣብዚ ዓመት እዚ ድሮ ኣስታት 12 ቢልዮን ዶላር ዝዋግኡ መሸጣ ኣጽዋር ንእስራኤል ኣጽዲቑሎም እስራኤል ኣብ ወርሒ ጥቅምቲ 2023 ኣብ ልዕሊ ወሽ መጥቃዛው ኪናት ከተካይድ ካብ እትጅምር እንዳሓር ኣሜሪካ ልዕሊ 22 ቢልዮን ዶላር ወተሃደራዊ ደገፍ ከም ዝገበረትላ ጸብጻባት ይሕብሩ መንግስት ሩስያ ነፈርቲ ውግእ ሃገሩን ክለ ኣየር ኢስቶንያ ከም ዝተሓሳ ንዝቐረበ ክሲ ነጺግዎም መንግስት ኢስቶንያ ማለ 19 መስከረም 3 ነፈርቲ ሩስያን ኣስታት 12 ደቂቃ ክለ ኣየር ሃገሩ ከም ዝተሓሳ ብምኽሳስ ንኣምባሳደር ሩስያ ኣብ ሃገሩ ጸዊዒ ተቃውምኡ ከም ዝገለጸሉ ዝሕበር ዘሎ ይኹን እምበር ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ኣብ ዘውፅኦ መግለጺ 3 ሚግ 31 ዝዓይነተን ዘመናውያን ነፈርቲ ውግእ ሃገሩ ዋንነት ኢስቶንያ ካብ ዝኾነት ደሴት ልዕሊ 3 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ኣህግራዊ ማያት ስሩዕ በረራ ከም ዘካየደ ሓቢሩ እቲ በረራ ብመሰረት ኣህግራዊ ሕግታት ክለ ኣየር ከም ተኻይደ እቲ ሚኒስትሪ وصخ قليصوم إذا خمسين كله إستونيا نتي قدي بزملكت أبل هاجرات كيلان سمين أنتناتيك نيتو زرب ككايدا تسوي علام بتشعة مسكرمون بولندا بوحدة 10 البونفرت الروسيا أنا بكل أيرا كما زأتوا كسيسا من برا زكريم መንግስት ሩሲያ እዚ ተደጋጋሚ ክስታት ኣካል ናይቲ ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሃገሩ ዘካየድኦ ልሙድ ዘመተን ጸለመን ከም ዝኾነ ብምግላጽ በተደጋጋሚ ክነጽጎ ጸኒሕሎም
ሚኒስተር ንግዲ ደቡብ አፍሪካ ፓርክስታውንን ወኪል ንግዲ አሜሪካ ጄምሰን ግሪሊን ትማሊ 19 መስከረም ኣብ ከተማ ዋሽንግተን ንግዳዊ ዝርርብ አካይዶም ሚኒስተር ንግዲ ደቡብ አፍሪካ ብዘውፅኦ መግለፂ እዚ ኣብ መንጎ ላዕለዎት ሰመዚ ንግዲ ዝተኻየደ ዝርርብ ውፅኢታውያን ሃናፅን ከም ዝነበረ ሓቢሩ ብዘይካዚ ክልቲኦም ወገናት ኣብ መጻኢ ኣብ ዝካየድ ዝርርብ ቀዳምነት ዝወሃቦም ጉዳያት ኣብ ዝገልጽ መርሓ ጎደና ከም ተሰማምዑ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ፍሊጡ ኣብ ትርክብ ሚኒስተር ንግዲ ፓርክስ ደቡብ አፍሪካ ሃገሩ ምስ አሜሪካ ኣብ ንግድን ወፍርን እተካይዶ ምትሕባር ምስፋሕ ዘለዋት ወፋይነት ደጊሙ አረጋጊጹ ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ደቡብ አፍሪካ ናይ 30 ሚእታዊ ተወሳኺ ቀረጽ ድሕሪ ምውሳኑ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንግዳዊ ምትፍናን ከም እተኸስተ ዝፍለጥ እዩ መንግስቲ ደቡብ አፍሪካ ብ9 መስከረም ምስ አሜሪካ ቀረጽ ንምንካይ ኣብ ዝዓለመ ሓድሽ ንግዳዊ ስምምዕ ንምብጻሕ ልኡኽ ከም ሰደደ እውን ዝዝከር እዩ ኣብ 2024 መጠን ንግዳዊ ምልውዋጥ አሜሪካን ደቡብ አፍሪካን ልዕሊ 15 ቢልዮን ዶላር ከም ዝነበረ ጸብጻባት ይሕብሩ ኣብ ካልእ ዜና መንግስቲ ፖርቱጋል ንፍልስጤም ከም ሃገር ወግዓዊ ኣፍልጦ ከም ዝህብ ኣፍሊጡ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ፖርቱጋል ኣብ ዘውፅኦ መግለፂ ሃገሩ ዝመጽእ ሰሙን ኣብ ከተማ ኒውዮርክ ኣብ ዝቃናዕ ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ንሃገር ፍልስጤም ብወግዒ ኣፍልጦ ከም እትህብ ሓቢሩ ኣውስትራልያ ካናዳ ፈረንሳ ስጳኛ ብሪጣንያን ዝርከበን 10 ሃገራት እውን ኣብቲ ኣኼባ ንፍልስጤም ብወግዒ ኣፍልጦ ንምሃብ ቃልኣትየን ምህላውን ዝፍለጥ እዩ እቲ ስጉምቲ ፍታሕ ክልተ ሃገራት ንምድጋፍን ነቲ ልዕሊ 35,000 ህይወት ቀዚፉ ዘሎ ግጭት ፖለቲካዊ መዕለቢ ንምርካብን ዝዓለመ ምዃኑ ዝሕበር ዘሎ ሃገር ፍልስጤም ወግዓዊ ኣፍልጦ ክወሃባ ዝሓትት ሃገራዊ ጻውዒት እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ ይዝሕበር መንግስቲ እስራኤል ንፍልስጤም ወግዓዊ ኣፍልጦ ምስ ዝህባ ሃገራት ዲፕሎማሲያዊ ዝምድናን ከም ዝበትኺ ኣጠንቂቑ ዘሎ ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕን ፕሬዝዳንት ቻይና ሺ ጂንፒንግን ትማሊ 19 መስከረም ኣብ ክልተኣዊ ዝምድናታትን ሓበራዊ ኣገዳስነት ዘለዎም ጉዳያትን ዘተኮረ ናይ ቴሌፎን ዝርርብ ኣካይዶም ክልቲኦም መራሕቲ ብዛዕባ እቲ ብቻይና ዝውነን መተግበሪ ማሕበራዊ መራኸቢታት ቲክቶክ ኣብ ኣሜሪካ ንጥፈታቱ ክቕጽል ዝተበጽሐ ኣፈናዊ ስምምዕ ከምኡውን ኣብ መንጎ ሃገራቶም ተኸሲቱ ዘሎ ንግዳዊ ወጥሪ ንምቅላል ኣብ ዝግበር ጻዕርታት ዘትዮም ፕሬዝዳንት ትራምፕ ጎኒ ጎኒ እቲ ዝመጽእ ወርሒ ጥቅምቲ ኣብ ደቡብ ኮርያ ዝካየዱ ዋዕላ ቁጠባዊ ምትሕጋዝ ኤስያ ፓሲፊክ ማለት ኦፔክ ቀጥታዊ ርክብ ከካይዱ ከም ተሰማምዑ ሓቢሩ እዚ ከምዚ ንከሎ ፕሬዝዳንት ትራምፕን ሺ ጂንፒንግን ሃገራቶም ኣብ ዘየቃዱ ካልኦት ዛዕባታት እውን ከም ተዘራረቡ ማዕከናት ዜና ኣቃሊሐን ፕሬዝዳንት ትራምፕ ዳግማይ ኣብ ስልጣን ካብ ዝመጸን ድሓር ክልቲኦም መራሕቲ ናይ ቴሌፎን ዝርርብ ከካይዱ እዚ ንካልኣይ ግዜ ከም ዝኾነ ጸብጻባት የረዱ ኤውሮጳዊ ሕብረት ትማሊ 19 መስከረም ሓድሽ ዙርያ እገዳ ኣብ ልዕሊ ሩስያ ንምውሳን ዝዓለመ እማም ኣቕሪቡ እዚ መበል 19 እገዳ ብቐንዱ ንጽላታት ጸዓትን ፋይናንስን ሩስያ ዕላማ ዝገበረ ከም ዝኾነ ፕሬዝዳንት ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረት ኡርሱላ ፎን ደር ላየን ሓቢራ ብዘይካዚ እቲ እገዳ ናብ ዕዳጋታት ኤውሮጳ ሕብረት ዝለኣኽ ብመልክዕ ፈሳሲ ዝዳሎት ፈጥራዊ ጋዝ ሩስያ ምእጋድ ከምኡውን ዋጋ ሰደድ የተጻረየ ነዳዲ ሩስያ ንሓደ በርሚል ካብ $60 ናብ $47 ምንካይ ከም ዘጠቓልል እውን ኣፍሊጣ እዚ ሓድሽ እማመ ብ27 ኣባል ሃገራት ሕብረት ኤውሮጳ ኣብ ቀረባ ግዜ ከም ዝጸድቕ ዝሕበር ዘሎ ኪናት ዩክሬን ኣብ ወርሒ ለካቲት 2022 ካብ ጅምር ኤውሮጳዊ ሕብረት ንጽላታት ጸዓት ፋይናንስን ቴክኖሎጂን ሩስያ ዕላማ ዝገበረ 18 ዙርያታት እገዳ ከም ዘጸቐ ጸብጻባት ይሕብሩ እቲ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ብዘጽልቆ እገዳታት ትሪልዮናት ዶላራት ዝግመት ቁጠባዊ ክሳራታት ከም ዘጋጠሙ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይጠቕሱ ናይ መወዳእታ ዜና መንግስቲ ቬኔዙዌላ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ኣብ ባሕሪ ካሪቢያን ንዝካየድ ዘሎ ወታደራዊ ንጥፈታት ኣሜሪካ ብቕልጡፍ ደው ከብል ጸዊዑ ቋሚ ወኪል ቬኔዙዌላ ብሕብራት ሃገራት ኣሌክሳንደር ያንዝ ትማሊ 19 መስከረም ኣብ ዝሃቦ መግለጺ ባይቶ ጸጥታ ነቲ ንሰላምን ምርግጋእን ቬኔዙዌላን መላእ ዞባን ኣብ ሓደጋ ዘእቱ ዝበሉ ስጉምትታት ኣሜሪካ ክኹንኖ ኣተሓሳሲቡ ወታደራዊ ወፍሪ ኣሜሪካ ባሕሪ ካሪቢያን ንኣህጉራዊ ሕግታት ዝጥሕስ ከም ዝኾነ እቲ ወኪል ብተወሳኺ ሓቢሩ ቬኔዙዌላ ነዚ ጻውዒት ተቕርብ ዘላ ኣብ ባሕሪ ካሪቢያን ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ዕፀፋርስ የጋዕዝ ከም ዝገበረን ዝገለጸን ብውሕዱ 14 ሰባት ዝጸዓና ክልተ ጀላቡ ከም ዘዕነወ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ
أمريكا وحزي عصا فارس نمعقات بزبل مقنات 3 عرمش مراقب وقن 4000 سراويتن ناب دوبو كفال بحر كاريبيان أوافيرا كمزلا سفلت يوم فنزويلا بدوباتا زكاين مسجار عصا فارس نمكتا دقف كالوت هاجرات كم زي تدلي زتأسى بريزيدنت نيكولاس مادرو متوتة أمريكا نتي تريو كم زقادريو كتنقص عليهم إذا حدش مع بالتا زي نتي أب مونغو أمريكان فنزويلانز أنا حمد تفنان مليسو آخر والله زينا نمززم أرستان دكم أب عدو خلان انداقر قسن مسرح ممهارن مستمهارن مدنفع كزت يوم حابرا ورديت ممهارن من معبال زعلم عودة زته عبسمرا تغانيعم أب نوصب عرزا مسمت الطاوز مناو مسارحيات أقلقلوت عنا أنا معبلن أنا سطحن كم زمزات حبيرو من حدار بريزيدنت دونالد ترامب إن إسرائيل واقع شبشنت ب 4 بليون دولار أطوار كشت الله مدب كم زلو تغاليهم منكست روسيا نفرتي وقع هاجرون كل أير إستونيا كم زت حسن زغرب كستين زيفو لعلو سمز نقدي أمريكان جنوب أفريقيا أنا بكتما واشنطن نقدو زررب أكايدو حفشونا يسع الزينة أو زفتسام